أعزائي مشاهدينا ومتابعينا على موقع وصفحة ملتقى القبائل، أهلا وسهلا بكم من جديد. جلسة محبة وجلسة مودة وجلسة إخاء، وهذا موروثنا الشعبي وموروثنا القبائلي، وعلى طول ملتمين هالجماعات الطيبة. احنا عند أطريمش قوم القطاش، عند البو سلطان الزبيدية، وألف نعم منهم من الزبيد، هذول إمارة وكل شيء عربي يرد لزبيد. طبعا احنا عند المعازيب اخواننا طارق ابو زياد واخونا قطاش ابو محمد الله يرحم ابوهم، حياكم الله. ابو حضور. حياكم الله وإياكم. الطريمش كلهم، البو سلطان، ما اعرف يمكن عندنا واحد من الكواكين بس العين. الف الف نعم. ما نطول عليكم اخواني، احنا اليوم الحمد لله على سلامة عبد المنعم ابو يعقوب، والحمد لله على سلامة اخونا طارق ابو زياد، الله يسلمك ويعافيك. والساعة بارك الله المباركة فيك. اللي جمعتنا بهالوجوه الطيبة وجوه الغانمة. حياك وطبعا الله، حياك احنا الله. أول شيء الايام اللي فيك بين اهلك وبين ألف خلانك. نعم منك. أول شيء الفضل لله، ثم الأخونا عبد الرحمن أبو عبد الله اللي عرفنا على هالناس الطيبة وهالمعرفة الغانمة. نعمت حالك يا ومن أبو. هذا المكان اخواني، طبعا انا كل مره اقولها، اقول تصويرنا عفوي وبدائي واللي تعبر عنه هالوجوه الطيبه هالرجال الغانمه. ومن هذا المكان اوجه تحيه شكر هذه محملها اني من اهلي قبيله الشرابين في محافظه الحسكه بالجزيره، الاخونا زايد القطاش ابو سلطان، على موقفه مع ولادنا وربعنا هناك من الامارات، ومع كل يجي وكل يزوره. ونحمل اخونا عبد المنعم ابو يعقوب، ونحمل اخونا ابو زياد طارق سلام لوه، الله يسلمك، يصل لا. سلامك. اخونا منية. ابو سلطان. قاعد يشتغل لهلو، ما هي منية والله. والله مش ما اشتغلنا مقصرين والله. يا ابو انتوا اهلنا واحبابنا. يا ابو زياد، احنا قلنا تصويرنا عفوي، يعني ما هو تعبر عنه هالوجوه الطيبه. الله يسلمك. احنا هالجمعه الطيبه وهالقعده هذه عند هالرجال الغانمين والطيبين، والله هاي فخر لنا ودعم لنا. وأنا بالنسبة لي يوم أجي على حمص الله يشهد، الله يشهد، يعني الوضع عندكم ولا يهونون كل القبائل الموجودة، ولا يهونون أخونا نادر المطر أبو طراد وربعنا نعيم وعمامنا الموجودين بالمنطقة هاي، الرياض اللي هي السعن أو الرياض بأطراف حمص. لكن أنتم يا أبو سلطان بيوتكم بيوتنا إلا ما حرم الله، والله ومضايفكم مضايفنا، واحد منا وأنتم أهلنا. ومناسبة ابو سلطان وطلعت ابو سلطان، راح اقول مقطع بيتين يعجبنا. تفضل. هل اسناد قصدهم والمعاني، والمعاني، وفرحة المظلوم وبوقته والمعاني، والمعاني. هل يا اهل المجالس والمعاني افهموا قولهم عن الصواب. مرحبا. أنا ما أقبل، شوف أنا ما أقبل، سني ما أقبل، ما أقبل اسمه هيك، وهم ما نقول. مرقودة. أقول البو سلطان ربيع الدنيا بمرابعهم تربع، أطريمش والقطاش البو سلطان ربيع الدنيا بمرابعهم تربع، وكثير من الخلق، كثير من الخلق على صيانيهم التربع، أشهد بالله كرام. ما عليك زود. ودوم ياخذون الحق مربع، وما صاروا دحايس للجناب. بارك الله فيك، صح لسان الشاعر. ألف نعم من أبو يا سلطان. ابو امير. والله يا ابو زياد سعيد والله احنا صراحة هاي تعليله وقعده للذكرى، وما نعتبرها برنامج ولا نعتبرها تصوير، نعتبرها جلسة محبة وقعدة وكذا. فأقول أمانة حملك سلام للشباب اللي موجودين بالإمارات من طريمش والقطاش أبو سلطان قادي، وبالأخص أبو سلطان، بيكم البركة وبيكم رفعة راس وبيكم فزعة، وربعكم السوريين اللي تزوركم قادي على طول على طول تذكركم بخير. حياهم الله على ما قدم الله. وأنا أشكر أبو محمد، أنا والله قبل كنت أفكر هو أكبر منك عمره. ما عليك، ما عليك. والعام الرجال استقبلنا، ربعنا اللي قاعد يشاهدون على موقع صفحة ملتقى القبائل. طبعا في ملاحظة، صفحة ملتقى القبائل موجودة على الفيسبوك وعلى اليوتيوب وعلى الانستغرام. طبعا الصفحة الرئيسية محظورة ما نقدر نفوت عليها شهرين حاليا، قاعد ننشر على صفحة ملتقى القبائل العام الثانية. نوجه لكم سلام وتحية، وإحنا ترى محتوانا هو تعارف وتواصل، وإحنا حتى كلمة إعلاميين كبيرة علينا يا ربع. ترى تعارف من السنة، تعارف من السنة. إحنا ناشطين على مواقع التواصل الاجتماعي. وما أقدر أضيف شيء أبو عبد الله. نضيف. بارك الله بك وحياك الله، ووين من جيت هاي اهلك وربعك وناسك، والسلام عليكم ورحمة الله الله وبركاته. يسلمك. صور لنا هالربع كلهم الموجودين يا انت متى ما جيت لهنا هذا والله والله حياك الله، ربع. ايمت ما جيتنا وايمت ما حليت اهلك وناسك، يا حياك الله من مشيت اليوم اللي فيت بين اهلك وبين خلانك، نتشرف فيك والله يا ابو امين. والله ونعم منكم. انت وهنا ونعم من أمامنا ابو الشرفيين. سلطان، ونعم من ابو سلطان. نعم زايد، سلمونا عليك يوصل يا يوصل ابو سلام. يعقوب ويا ابو زياد. الله يسلمك، بارك الله فيك. ونشكر والله ترى العام انا مقطع ما اعرف جاكم على الامارات، شفتوه ما إيه بالله شفتوه. جاء. دفوا على.